الرحمن الرحیم مہربان رحمان رحیم کریم اللہ بانی مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ دربار بطول چاہیو بہت بڑی دعا پہ منگداں ماں حسین دی توان کسے دا محتاج نہ کرو میں سمیت کلیجہ ٹھڑے آئے تواڈے واسطے دعا منگ تواڈے سراں تے ناز کرنے آ قسم رسول دے پتراں دی میں اپنی غریبی یاد حسین دی کریمی یاد جد میں ذاکر بنیا اس میرا اپنا گھر ہی کوئی نہیں میں کسے دے گھر چلانا اس میرے پیو ماں دی غربت تے بہن تے براواں نوں ترس آیا انہاں انج وسایا جو میری نسل یاد رکھ یاد رکھو جڑا بندہ انہاں بہن تے براواں بھل گیا وہ رل گیا کوئی فتوا لاوے میں جھلن واسطے تیار ہاں اللہ دی کائنات وچ یا اللہ آپ کریمیں یا اے بھین تبرا کریں بڑے دانار سلجھے ہوئے چہرے میرے سامنے ملک دے ذاکر پڑھ گئے میرے بعد میرے بچے بختان لے ذاکر مولا زیادہ عزت دے بس اتنی گزارش ہے یہ میری مجلس ہے کسی دے آنکھے لگ کے اپنی قبر گندی نہ کرے دنیا کوئی شے نہیں حسین بڑی شے سنن دے موڈی چو تو میرا پڑھن تے دل ہے ایک سیکنڈ بھی ضائع نہیں کرنا با اتنی گزارش ہے کہ جس جس بندے نو رب علی زبان عطا کی تھی او بندہ سر نہ ہلاوے زبان نہ دے جس جس بندے نو رب علی زبان عطا کی تھی او بندہ سر نہ ہلاوے زبان نہ اگر کوئی شکوہ ہے جعفر تیار تے ہو سکتا ہے توحید تے کوئی شکوہ نہیں اللہ پاک زبانہ دیتیاں بندہ سونا لگتا ہے شہنشاہ دے ذکر چ بولے دا ہاں سچیاں دا ذکر تے غازی دا پارا ہے جیڑا بندہ نہیں بول سکتا حضرت میسم تمار کولوں زبان ادھاری منگے علی دے ذکر چپا با اتنی گزارش ذہن تیار رکھو لکھا پتیوں میں کروڑا پتیوں میں ارب پتیوں میں کھرب پتیوں میں ہزار مربع دا مالک رج کے خوبصورت ہو پانچ کروڑ دی گڈی چ بیٹھا ہوں میں زبان تو گونگا ہوں میں ایک مزدور بندہ تن متھے تے ہتھ رکھ کے سلام کر تو ارباں دا مالک ہو کے مزدور دے سلام دا جواب نہ دے سکے کتھے گئی دولت دولت دا مانی تبت بول کے وکھا کیڑی کیڑی شہد شکریہ ادا کرے سے مالک کیڑی کیڑی شہد شکریہ ادا کر سے کتنا ہے تو خوش نصیب انسان اللہ تن اشرف المخلوقات بنا کے خوبصورت ترین انسان بنا کے اللہ تن علی جیسا امام عطا
نعمت عظما دا نام ہے امیر المومن. ماشاء اللہ. ایک عمل تو دساں کر دے اگے بھی ہو لیکن طریقہ میں دساں. ہر بندہ چاہتا ہے میں سوکھا ہوں. بولو ماشاء اللہ تھی زیادہ ہی سوکھے ہو ڈھلے جو بولے ہو. محمد دیدی اور سوکھے کر. عمل دسنا چاہنا اگر عمل کرن دے موڈ چو تے وقت میں دس. ہاں جس بندے نے اس عمل کرن نال نقصان ہوئے منتظر کل میں نمبر آئے ہو میں ٹیلی فون کرے میں وہ نقصان نہ بھرا میں علین منے. لیکن عمل کرن دے موڈ چو. سلطان الانبیاء ربیع الاول آخری مرحلے چ سلطان الانبیاء پچھے علی مشکل کشا پچھے معرفت دی دنیا دا بادشاہ منظر دیو بھائی بولو نہ بولو تہاڈی مرضی. اساں ڈیوٹی عقیدت نال دین چلاکی زندگی چ نہیں کیتی. بڑا کلے جائے اس بندے کا جڑا امام حسین نال دھوکھا کر کے وہ دلیر بھی ڈر دی. یزید تو بڑا حوصلہ ہے اس کا جڑا مظلوم کربلا نال فراڈ کر کے تو وقت فٹ. یاد رکھو حسین دا ٹھڈا سا برباد کرتا سا. حسین دھوکھے دا نام نہیں حسین بخشش دا نام حسین جنت دا نام. تھوڑے جہ مزاج بناؤ تو میں ایک جملہ تے قصیدہ. مدینے دے چوک چو گزر رہے ہیں علماء وکلا میری مجلس سے بیٹھے چند بندے کھلوتے چوک انہوں چو ایک بندہ دوڑیا پھر رسول دے پیر نپ کے چومے پیر چمکیا دے دنیا دا سردار ہیں کائنات دا سردار ہیں وجہ تخلیق کائنات ہیں تیری وجہ تو کائنات بنی بھوک تو مر گیا میری مدد ہی کر کوئی عمل ہی دس. اللہ تھوڑی زندگی طرف کوئی مدد ہی فرماؤ عمل ہی دس. شہنشاہ نے عمل دسیا دعا منگی عربی دے جملے کیونکہ بچے بیٹھے جوان بزرگ سمجھدار مجمع انہیں بچوں کی خاطر میں آسان بھیرے دی زبان ہی ترجمہ کروں لگا. رسول نے جڑا عمل دسیا عربی زبان دے جملے اس دا پنجابی یہ ترجمہ بنتا ہے ٹکر اور شکر. بڑا سلجھا مجمع ٹکر اور شکر. بندے حیران سلمان محمدی نے رسول پاک دے پیر نپے انہاں کہ جناب بندہ قبلہ ہے سوال ہی کملا ہوں. ٹکر اور شکر اس تہاڈی دعا دا ترجمہ ہے لیکن گل بندے دے پلے نہیں پئی. گل کھولو توجہ جی. عمل بندے دس دن بڑی محنت خدمت دے بعد میں بغیر خدمت دے تو عمل دسنا چاہنا اور یہ فوائد ویکھنے فائدے ویکھنے جڑا عمل میں آپ کردا تو دسنا. 52 سال ہو گئے نواب کربلا دی نوکری چ چوتھی پشت شبیر دی مداخن اتنا فیض ہے میں دس نہیں سکتا جو میرے تے فیض کی. جناب سلمان محمدی نے آخیا شہنشاہ تہاڈی دعا دا ترجمہ ہے
اپنی زبان چ میں پیدا ٹکر اور شکر بندیاں دے پلے گل نہیں پی گل کھولو ذرا منظر دو ہے بھائی اے اگے اگے رسول پیچھے علی مشکل کشا پیچھے سلمان محمدی چکر کٹے زمین تے اکھ بیٹھ اس آخر جناب گل کھولو وضاحت کرو ترے مرتبہ رسول نے مڑ کے مولا علی دا چہرہ تہاڈے سنن دی کیا بات ترے مرتبہ برا دا چہرہ رٹ کیا بات ہے سلمان محمدی دی سلمان محمدی نے آخیا شہنشاہ عجیب جواب دے رہے ہو سوال کرنے والا بندہ سامنے کھلوتا ہے تو ویدے برا لو تہاڈی دعا دا ترجمہ ہے ٹکر اور شکر کیڑے رنگ چ بندے عمل کرن تے سوکھے ہوئے توجہ بھانے والے ہوں امیر المومنین دا چہرہ ڈٹھا مسکرا کے دو جہان دا سردار پیادا سلمان جیڑا بندہ میرے بھرا علی دے شیعہ نو ٹکر کھوا کے شکر ادا کرے میں محمد ضمانت پہ دینا اودی نسل چ نہ عزت مکسی نہ رزق تھوڑے کو ٹائم نہیں ہونا کدی ویکھو نا بینر تے لفظ محمد لکھا محمد مسجد امام بارگاہ پینفلیکس تے ویکھو نا جی لفظ محمد اتنا نفیس نام ہے جو اللہ نے ایک نقطے دا بھار بھی محمد دے نام تے برداشت جو کہ الوداعی مہینے تو میں چاہنا تہن پڑھنا میں کچھ ہو رہی لیکن میرا دل پیاد ہے کہ آخری مرائل چے ربیع الاول میں تو نعت سناواں دوواں جہاناں دے سردار صلوات با جماعت پڑھیے جی میرے بعد میرے بچے ان تے قصیدے دی فیکٹریاں تن بھلی پا دے پڑھیے قصیدے نعت پڑھن لگے سلوات با جماعت بچڑے جی تیاری کر لیا بھائی پورے مہینے دیا نعتوں کا وزن کرایا ہے جی نعت میں پہ پڑھتا بندے نے پتہ لگے بھی نعت پڑھی دی کیوں سنی ہے سنی رہو شیعہ ہے شیعہ رہو چلو اج ایک گل کر دیواں منتظر جہے بندے رسول پاک نو زیادہ منن انہاں نوں بندے سنی آدن جہے مولا علی نو زیادہ منن انہاں نوں بندے شیعہ آدن لو کوئی بلاؤ جہاں میرے تے فتوا لاوے قرآن تے ہاتھ رکھ کے پیادا محمد تو وڈا شیعہ کوئی نہیں علی تو وڈا سنی کوئی وکیل بیٹھے ہو
ਸਾਂ ਜੀਓ ਦਾੜੇ ਬਚਣੇ ਜੀਓ। ਅਗਰ ਰਸੂਲ ਦੇ ਮੰਨਣ ਨਾਲ ਬੰਦਾ ਸ਼ੀ ਆਉਂਦਾ ਹੈ, ਬਸ ਅਲੀ ਤੋਂ ਵੱਡਾ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਵੱਡਾ ਸ਼ੀਆ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਲੀ ਤੋਂ ਵੱਡਾ ਸੁਣੀ ਅਜ਼ੀਮ ਮਜਮਾ ਫਿਰ ਆਖੋ ਬਾਈ ਅੱਲਾ ਪਰਵਾਨੇ ਜਾਗਦੇ ਬੈਠੇ ਜਿੱਥੇ ਜਿਬਰਾਇਲ ਦੇ ਪਰਸੜ ਦੇ ਮੌਲਵੀ ਕੋਲ ਪੈਸੇ ਕੱਢਣੇ ਤਾਂ ਮਾਈ ਥੱਲੋਂ ਕੱਟਾ ਛੱਡ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੌਲਾ ਨੂੰ ਦਿਲੋਂ ਮੰਨਦੇ ਨਾ ਜੀ, ਇਹ ਕੰਜੂਸ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅਲੀ ਨੂੰ ਦਿਲੋਂ ਮੰਨਦਾ ਹੈ ਨਾ ਜੀ, ਉਹ ਕੰਜੂਸ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਲਓ ਜੀ, ਜਿਤਨਾ ਬੰਦਿਆਂ ਤੁਹਾਨੂੰ ਮਾਵਾਂ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨਾਦੀ ਅਲੀ ਪੜ੍ਹ ਕੇ ਦੁੱਧ ਪਿਵਾਇਆ ਹੈ ਪੂਰੀ ਤਾਕਤ ਨਾਲ, ਆਖਰੀ ਸਤਰ 'ਤੇ ਬੋਲਣਾ ਹੈ, ਮੇਰੀ ਸ਼ੋਹਰਤ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਪਣੀ ਜੰਨਤ ਵਾਸਤੇ। ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਪਵੇ ਦਿਓ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪਵੇ ਦਿਓ। ਜ਼ਾਕਰ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੈ, ਬਾ ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਸੁਣਨ ਵਾਲੇ ਵੀ ਬੜੇ ਮੂਡ 'ਚ ਆਉਂਦੇ ਨੇ, ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ, ਖੁਸ਼ੀ ਵੀ ਹੈ ਜੋ ਰਿਕਾਰਡਿੰਗ ਹੋ ਰਹੀ, ਅਰਮਾਨ ਵੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਖੁਸ਼ੀ ਕਹਿੰਦੀ ਬਈ ਪੁੱਛੋ, ਬਈ ਰਿਕਾਰਡਿੰਗ ਹੋ ਰਹੀ, ਅਰਮਾਨ ਕਿਹੜੀ ਚਾਹੀਦਾ ਹੈ? ਕਾਸ਼ ਇਹ ਕੈਮਰੇ ਗਦੀਰ 'ਤੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹੁੰਦੇ, ਮਜਲਸ ਹੋ ਗਈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਅਜ਼ੀਮ ਮਜਮਾ ਹੈ। ਆਓ ਜੀ, ਆਓ ਜੀ, ਮੌਲਾ ਦੇ ਬੜੇ ਚੰਗੇ ਜ਼ਾਕਰ ਅਤੇ ਕਸੀਦੇ ਖਾਨ ਅਤੇ ਪੁੱਤਰ, ਬਸ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨੰਬਰ ਦੇਣ ਲੱਗਾ। ਅੱਛਾ, ਇੱਕ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖੋ ਬਾਈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਖਰੀ ਸਤਰ 'ਤੇ ਢਿੱਲਾ ਬੋਲਿਆ, ਇਹ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਦੇ ਰਹਾ ਸਨ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਕੋਲ, ਦੋਵੇਂ ਮੋਢੇ ਹਿਲਾ ਕੇ ਮੈਂ ਯਕੀਨਨ ਆਖਸਾਂ ਇਸ ਮਾਂ ਬੰਦਾ ਜੀਂਦਿਆਂ 'ਚ ਕੋਈ ਨਹੀਂ ਯਾਰ, ਏਡਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹੇ ਬੰਦਾ ਹਲੇ ਹੀ ਨਹੀਂ। ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਨਿਗਮਾਨ ਰਸਾਲਤ ਮੋਹਸਨ ਨਬੂਵਤ ਅਬੂਲਾ ਇਮਾ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਸ਼ੇਰ ਨਾ ਤੇ ਰਸੂਲ ਮਕਬੂਲ 'ਚ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਮਿਹਰਬਾਨ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸੁਣਨ ਦੀ, ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਦੇ ਮਿਹਰਬਾਨ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜ੍ਹਨਾ। ਮੇਰੇ ਤੇ ਸਵਾਲ ਕਰੋ ਜਾਫਰ ਤਿਆਰ, ਕੌਣ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ? 14 ਮਾਸੂਮ ਉੱਠ ਕੇ ਜਿਹਦੇ ਕਦਮ ਚੁੰਮਣ ਉਸ ਹਸਤੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਇਮਰਾਨ।
عظیم مجمع ہے، لو جی تیاری کر لو، جتو تک میری آواز آ رہی میں ود پیادا، میری شہرت واسطے نہیں اپنی جنت واسطے۔ بے قدر لوگ نہیں پہ پڑھتا، پھر آکھو اللہ تیاری کر لو، کوئی بندہ کنجوسی نہ کرے، میری شہرت کان نہیں اپنی جنت کی خاطر۔ کیا کہنے، اسے ابو طالب دیا پوتریاں نو اتنا ماریا نے، جی ساورے چ گئیے تو شوہر نہیں سجاتا، پیکیں چ گئیے تو براما نہیں سجاتا۔ میری ماوا بہن دیا، میری مرشدزادیاں، اللہ شرم و حیا دین، تواڈے نصیب چنگے ہوں، تواڈے دیاں پتراں دے نصیب کوئی جڑے نقصان ہو ونجن نہ گڈے وڈے نقصان، بوانے والے بندے دھیاں لے کے کسے دے بوئے تے نہیں ویندے۔ اے اکبر دے پیو نو مارے ہی انجنے، جو اج تک لوگ دھیاں لے کے بارگاہ چاہتے ہیں۔ مجلس کافی دیر تک ویسی، جوان بہن ہوئے نہ تو چون سالاں برا نال ہوئے، جیویں جیویں مجلس دیر ہوتی ویسی چون سالاں برا آکسی بہن مجلس چایا تے دیر ہو گئی، توں گھبراویں نہیں میں تیرے نال، حق تے بن دے جو بہن آکھے، بہن جوان ہے بھائی، تھوڑی جی مدد کرائے تاکہ میں بھی رو لوا تو سارے رل کرو، حق تے بن دے بہن آکھے بھائی تو چھوٹا ہے تے دیر ہو گئی ہے مجلس وچ، رات ہو گئی بھائی تو پریشان نہ ہو، میں تیرے نال گھر پہنچ ویسا۔ لیکن فطرت ویکھو، چون سالاں دا بچہ آکسی بہن پریشان نہ ہو، میں تیرے نال گھر پہنچ ویسا۔ بوانے والے آؤں، یہ بوانے دی گل کہ بہن جوان ہے تو برا چون سالاں دا ہے، آؤ نظر شام دے صدر بازار، برا تریویاں سالاں دا ہے، بہن چون سالاں دی، زنجیر چوم چوم کے آدھی، گھبراوے نہیں سکینہ نال۔ مولا زندگی دے، میں نوکراں تہاڈا منتظر، مجبور ہاں ایک لفظ پڑھن تے، پردہ پاواں یزید دی وکالت بندی، اتنا ماریا نے سید سجاد نو،
منہ دے باہر زمین تے جھڑے آئے تے فوج اتو گزر گئی. چھبی وار دا زوارا بھین تے براواں دا، چودہ معصوماں دا زوارا. تھوڑے واسطے دعا کرنا تن بہن کوئی دکھ نہیں. فوج تسا کیڈا دلیری نال سنیا اور میں کیڈی جرت نال پڑھیا ہے، سجاد جھن پے بہن ویدی پئی تے فوج تسی پڑھ دے ہو یا فوج تو گزر گئی. جناب کلثوم جگایا ہے، سید سجاد نہیں اٹھے. لاہور دی ملکہ جگایا نہیں اٹھے. آن دی اما جگایا نہیں اٹھے. جناب فضا جگایا نہیں اٹھے. چون سالاں دی بہنا دی ہٹ ونجو، میرے بغیر انہوں کوئی نہیں جگا سکتا. تساں کول کھلو وہ میں جگا دینا. بوانے والے ہوں زمین تے بہ گئی. رات بھری داڑھی چوم کے وات براد متھا چمیس، وات براد زنجیر چمیس، منہ چوم کے پیا دیے، ذرا حوصلے نال میری گل سن، اگو تیری مرضی. فرمائندے نے سجاد ذرا کھولے نہ رش ویک. مجلس قبول ہو گئے، بے ہنجو وسن لگ پئی. سجاد ذرا آگ کھول، کوئی دنیا دا بد نصیب بندہ ہے جدی عبادت نہ ہو سی. سجاد جی بہن ذرا آگ کھول نہ میری گل سن. سجاد نے آگ کھول. بی بی آدی اس رش اگر میں مر بنیا، تُو اپنے دور دا علی ہے، تُو من دفنائی لے سے، میرا میت ہی چاہ لے سے. لو جی پڑھا اگلی سطر. براد مو چم کیا دیجئے سے بازار چھ تُو مر بنیے، میرے بدے ہوئے ہاتھ ہیں، میں تیرا جنازہ کی میں چاہتا ہوں. جے مشکل نال چاہی لیا تو شامی آسن علی دیا دھیاں مردن دے جنازے چاہیں. سبحان زنجیر تھک پائے اسیر نہ تھکے، زندان تھک پائے مہمان نہ تھکے، سفر تھک پائے مسافر نہ تھکے. بہت سونا سنیا نے، میں تہاڈا کیویں شکریہ ادا کراں. سب تو زیادہ میں تہاڈا ممنون ہاں، تساں میری عبادت کرائیے، میرے ہنجو وس پے. میں خود نہ رواں نہ جی، میں مطمئن نہیں نہیں ہوتا. میں مطمئن نہیں تا ہوں نہ جدا میں آپ پرسا دیواں بھین تو بنا. ملک دے بادشاہ ذاکر مسائب پڑھتے پڑھتے کسے پڑھیا جو زندان چو نکلیاں تے جنگل نینوا چاہیاں، کسے پڑھیا زندان چو نکلیاں کربلا مولا آئیاں، کسے ذاکر نے پڑھیا زندان چو نکلن تے اکبر دی جاگیر چا. میری جرت نہیں جو میں تردید کراں، جو کچھ انہاں پڑھیا ہے بالکل سچے. بھائی تسا میرے تے سوال کرو جعفر تے یار، ہر بندے جو آکھے اس رنگ چاہیے اس رنگ چ پہنچیاں تو آ دے، ہر بندے ٹھیک پڑھیا ہے، اندی وجہ دساں. بھائی پوچھو میرے کولوں اندی وجہ جو ہر پڑھن والے نوں پیا دے انہاں ٹھیک پڑھیا. حسین دکھاں دی کتاب، جتھوں جتھوں کسے پڑھیا ہے اتھوں تو نہ پڑھ. جو کچھ میں پڑھیا ہے میں دساں جو کتھے آئیاں،
پڑھا جی. جتنے مکانی ہو انتظار نہ کراں آئی گلیاں کھلو کے سنتے پیو نا، یہ کوئی نواں کام نہیں. پہلی مجلس جی پڑھی ہے نا شام دیا گلیاں چ، شام دیا بازار چ، تے دیواراں تے لکھ گئی ہے بھائی تو کوئی قید نہ گزری. آئی قبرستان دے وچ ماں دی سال دے بعد پئی بوسے گھندی قبراں دے جدہ تھی گئے ہاتھ. حضرت جابر قریب آئن، اللہ توان جلدی زیارت قبر حسین کراوے، حسین بلاوے تے اپنی مرضی کریں، اگر شام دی تھکی ہوئی بلاوی وقت جلدی نہ کریں، جے ونجنے شام وقت کلا نہ ونجے، کوئی دھی ہی تنال لائے ونجے، کوئی بہن ہی تنال لائے ونجے، جدا شام دے صدر بازار کیوں لگسیں وطن سجاد دی غیرت دا پتہ لگے. جابر فرمیندن بیمار سالار، شاید تیرے علم وچ نہیں، یہ جنگل جنگل نہیں رہا، مولا بن گیا، قانون بدل گئے، اس نگری دا سردار کسی نے کچھ نہیں آتا، لیکن جڑا نگری دا جرنائل ہے اللہ تا جہان غازی دا مرید ہے، اللہ تا جہان جرنائل دے سخت آڈر، جرنائل دا حکم ہے توڑے جیڑیاں امیر ہوئے معاملہ تو لوئے پیدل ٹرا. امام فرمیندے اگر پیدل نہ ٹر سکے ادن وقت قانون چک رعایت رکھی سی جو ولا مار کے جاگیر دے باہر لنگ. امام فرمیندے اگر محسوس نہ کریں تو ذرا اپنے جرنائل دا تعارف تا کرا. ادب ویکھنا ذاکری ادب اور مصائب، ادب اور مصائب، ذرا اپنے جرنائل دا تعارف کراؤ. جابر نے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، غریباں دی آس حضرت عباس، جویں پہلے معمل تے بیٹھی ہے مدت دے بعد ادب دے نال بھرا دنا سن جولی دراز کر کے آدی تھکی ہوئی بھین دعا کریں دی انشاءاللہ حکم منی درانی. سونا پہ سن دیو، غازی دا نام سنے جابر آدے میری بینائی کمزور ہے، میں بہن تے براواں نوں رونا بہواں با اتنی گزارش میں محسوس پہ ہوندا ہے کہ میں پنجاں معصوماں نال زندگی گزاری،
سالار تیرے بولن تو پتہ لگ دے کسے وڈے خاندان دا فرد ہے. اگر تیرے پردادار نہیں نہ ٹر سکدے واللہ مار کے لگو. غازی دا حکمے لانا ہی پوسی ٹرنا ہی پوسی. جابر دی زبانی تلخی آئیے غیرت دے سمندر دا بند ٹرٹ. امام آدن کر ترش کلامی باندھ جاب میرے ڈکھے ہوئے زخم ڈکھا نہیں تو فضل دے بابے کو میرے پردادار. میرے پردادار لہا نہیں. اگلی سطر کہڑے بندہ سن سی تے برداشت. میرے پردادار لہا تیری شان سائیو بازار عبور کی تین جتھے ٹران دا لبدا کر لو ماتن. نا نا بار بار نہ کو ایک مین پڑھنے جی خاطر میں مجلس پڑھی جڑے نیچ کے آئے وہ کزان ہو سی. مسلسل جدا جابر آ کے نا غازی دا حکم ہے مسلسل آ کے غازی دا حکم ہے لانا ہی پہنچی ٹرنا ہی پہنچی. بھوانے والے آؤں جتھے جتھے کوئی بیٹھا ہے جتھے کھلوتا ہے بالخصوص میری دھیاں میری ماواں جدا مسلسل آ کے نا غازی دا حکم ہے لانا ہی پہنچی ٹرنا. جدا کوئی نہیں لتھ تریجے مامل تو دو بچیاں اٹھی نکے نکے آتمان گیا دین سجاد برا اے لہان یا نلان سردارا دیا دیا ازا تیرے نوکر مسلم دیا دیا ساڑے مامے دا پہلو. میرا مولا انہوں نے قربان دا ویک ادب دی سطر سنو. شہید اول دیاں دھیاں نو لاندا ڈٹھا ہے کربلا دی حاجرہ چھپ کر کے لہ. یہ پہلا موقع جو پیو پتر علیحدہ علیحدہ ٹردے ودن قبر عباس تے قریب آئن چاچے دی قبر ڈٹھی. سطر سنو سطر سنو بھائی قدر کرائے. انج زمین تے بیٹھے جی میں نمازی تشہد وچ باندھے چاچے دی قبر تے متھا رکھے. سوال کرو جعفر تیار قبر سمجھ کے نہیں وفا دی سجدہ گاہ سمجھ کے. بس مجلس ہو گئے. وفا دی سجدہ گاہ سمجھ جڑا وائن کیتا جتھے باسو اتھے روسو. قبر نو چم کے آ دے چاچا چنگے رہے ہو قبر تو آواز آئے سجاد اسی تا ایک وار کٹھے ہیں تے تو چاچا دی قبر چمکے پہ آد ہے کربل تو گن کے او شام توڑی انج قتل میں تھی داریا او جے بھین تڑی دا برکا ماتا